السلام علیکم گلیں چاروکاں، ہرچ کجا سلامت باتے و گم و سکی مگنداتے۔ شما چارگا ئے توجیل یوٹیوب چینل ءَ و ہر وقت انچو بچارتے۔ مرچی مئے پکنک پروگرامے کوگرانڈ ءَ کہ دشت ءِ سنگتاں طارق و عتیق صاحب دعوت داتگ اتاں، زکی روچا شتگ اتاں، وتی دعوت وارتگ و دگہ کوگرانڈی توجیل ءِ واسطہ گفٹ راہ داتگی۔ مرچی ما ہمیشی پکنک ءَ دلمانگی کہ ما پکنک بکنیں و ما ہر چی چیزی کنیں، پکنک کنیں، اینگو آنگو حرکتے کنیں، انشاءاللہ ما شمارا پیش دار کنیں، شما چاراں کنیں و مئے ہمراہداری بکنیں تک لاسٹ ءَ۔ منتوار۔ اجے منی دیما میا۔ اجے منی اے ایریا پچ بی بی۔ بو وشیں بوئے کنگا ایں ہوا۔ ماسٹر صاحب تیاری کو بھائی، ہر یک کے بسم اللہ۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ گوشت تیار ہے۔ اڈا بچار کہ گوشت، اڈا گوشت جند یلہ داتا مسئلہ برابر بنتا۔ عتیق صاحب چطور ہے تئی خیالا؟ آؤ بھائی، رحیم صاحب تو چی گندگا ہے؟ رحیم صاحب تو چطور؟ ما ایشی اولی رندا گندگا ہے کہ لوگی چیرا۔ اچھا، سید ہے نا، چونے بنگے حسابا۔ بنگے حسابا۔ اچھا۔ جاوید صاحب ہمشی ویڈیو کنگا ہیں، فوٹو کشگا ہیں، سنگت کے پدا وتی ہر کی گروپ سنگتن سرا سینڈ کن۔ برابر ہیں، تیار ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست۔ ماشاءاللہ بھائی۔ زبردست۔ نادل بارا زبیرہ و عادلہ جست کن۔ کجا نادل ہوشے؟ اچھا، نادل حسین تو نادل زبیرہ و عادلہ جست کن۔ اچھا، اچھا، بھائی سنگتا۔ او، ایشی اے جاگہ بھئی مئے گوشت بنتا بوتا، ترتیب اشی سنگ اے وڑ ایر بوتگا۔ او، اے لوئیگ ایشی پدا مسئلہ ایشی لوئیگ توکا میں تو کنے لوئیگ پر شودا گیش نہ لوٹی۔ ہاں رحیم صاحب، پیسرا چو لوئیگ توکا گوشت کنے مرچا ہوئی تنی لوئیگ ڈنا کا چیرا کنے۔ باقی سنگت آیا تا روگا نیلگا یا۔ ارے کتی ٹیسٹا گرانے۔ ارے، اے بٹا برے گوں آودا۔ تو سلام تو وتا سلام بھائی، قربانی دائے پکنک واسطہ سلامتی ہون ریت کا سلام ظاہر کا دستا۔ سلامتی ہون ریت کا بھائی، کو گرانڈے واسطہ جاوے سا۔ ارے، اب گام سے سنگت اتکگا۔ او باقی ماجد ہم پیداکیں۔ بھئی، رحیم صاحب، اے گوشت ءُ آ گوشت ءِ فرق تو ورگا ہے، چی دیست؟ اچھا، چی؟ ذائقہ توکا؟ ذائقہ کا فرق است، ٹیسٹ ہے۔ اچھا، جستے ہیں۔ ٹیسٹ فرق پسے گو، گرانے۔ گوشت شیں پدا وتی چاروکاں پیش دار نے کہ اے بچا چما تباہی کے پیما تی پہلے ہوش گپتا جی۔ مکان شر نے جی۔ ویڈیو بو گئے تو۔ جاوید سے بزرگ میں کوکر رہی۔ کشاں کاؤ۔ یعنی ترتیب چی؟ بٹن سرا ایکنا۔ نہ، اشی یکی اتار۔ یکی کشگی، اشی ایکنگی، اشی کشگی۔ ادا نہیں منگو۔ منگو ادا نہیں۔ ماشاءاللہ۔ ہاں؟ من بل نزاناں کجا چنڈے شما وت۔ وت بیا، تو وت بیا۔ اچھا، عتیق صاحب، آ گوانڈل کہ واب ایں، ظاہر ایں کئیں؟ اے واجہ ایاز صاحب چکیں۔ اچھا، گڑا ایاز جان، تو تے گونڈو آرتا گوں پدا واب گیتکا، گڑا ورگ و چرگ ایں۔ شر کتا تو کہ بھئی، ماشاءاللہ، کوما گورانڈ جا۔ اے کو گورانڈ کوما بندی مرے گوں، بلے شین بیچارے بچتا۔ انگا ما وڑ ہستیں۔ اچھا، رحیم صاحب، گوران بارا تو چی گوشے باریں؟ ہما وڑ کہ بوتا ہما وڑ۔ چڑا وڑ۔ ہاں، تو چہ بچے بدا نبو۔ باز وجہ نے باز مزہ نہ۔ باز، مزنیں وجہ سک باز آنے مردم کم کتے۔ اچھا۔ مجھے بچے۔ اچھا جاوید صاحب، آخری بارے تو گوراڑے بارا تو ما سک باز دیا رند ورگائیں۔ اچھا۔ سیدے گوشتا نا، بس سک مزہ آت۔ انچو باز کہ سنگتاں شر وارتو۔ انگا بچے۔ انگا بچتا۔ اچھا۔ ماسٹر جان، ماسٹر جان، یک جستے ترا کئی قربانو۔ اے گوراڑے کہ یعنی کو گوراڑے تو ورگا ہے تو یعنی چو کو تو ماشاءاللہ وش شکاری ہے شتگ ہے۔ اے خاص کر اے کو گوراڑے چچو اولی سر دمے باز رندا تو وارتا چچ چکرا۔ چار پانچ رندا وارتا۔ چار پانچ چکرا وارتا واس جان چونا گڑا ذائقہ ماسٹر دے بچتا ماشاءاللہ۔ ایا جان تو چے گوشے گپ بارا؟ بہترین، بہترین ماشاءاللہ صاحب۔ اچھا، فاضل تو چے گوشے؟ اصلا منی پیرک زندگی بیتا باز رندا وارے تھی۔ پیرک خدا ہے، بو نی منی اے پیرک اچھا رند۔ اچھا، تو طارق ادھر تھی پیرک ہوا۔ طارق صاحب نی چیز 10، 15 سال بعد نی پتہ ورگا۔ ورگا آیا۔ اچھا، حاجی جان۔ چے گوشے گپ بارا مرچی نا؟ زبردست منطقہ۔ اچھا۔ سجین ماشاءاللہ، اچھا، سجین پلیٹ کا دے بوتگا۔ ہچ نہیں۔ اچھا، عتیق صاحب جی، ہم تو وارتگا گوادرا شتگتے، گوراڑے ترا کڑائی کتگتے، مرچی پدا تو لوگے چیرا داتگا، تو کجا ترتیبا ترا وشتر بو؟ بلے زی آ سنگتا بناتگا، سک باز وش بنائتگا، ما کہ بنائت برل من جندا وش نبی۔ اچھا، یعنی تو شے چا ما نیست ذائقہ۔ اچھا، ذائقہ یا کہ تنی، یعنی کڑاگا نارس تو کڑائی کتیں ذائقہ وش۔ بلکہ بنائتگا کہ آہاں لوگے چیرا بہ بنائتے بلکہ وش بیتگا۔ اچھا۔ بلے میں بنائتگا وش نبی۔ ذائقہ یعنی ذائقہ نیست آوڑے۔ اچھا۔ اکبر تو بارے عالم دے تو ای بارا چے گوشے کہ مرچی کو گوران یا ترتیبا؟ گوران زرے، گوران چونی یا میگی چیری چیزی نہیں۔ اچھا۔ یہ کڑائی بوتی نہیں، یا کہ روسٹ بوتی نہیں، من خیالا سک باز شر بنتگا۔ بلے لوگے چیرا خوش کی مردم وارت تو نکو ہمیں وڑا سرت۔ اے صبر، صبر، من ریکارڈ نہ کتا ٹیوا۔ ارے، اچھا، بزو۔ بزو، بزو، شے۔ ما ٹیوا ریکارڈ نہ کتا۔ اے گپور کیا گونڈل؟ اے گونڈل منی کستریں جنکو ہے۔ اچھا، آشا ہے۔ آشا۔ یا بلوچ اوشن لاپ شود ہے، فی الحال؟ فی الحال لاپ شود ہے۔ اچھا۔ انگا امیدوار ہے۔ خوارج۔ تو یکی بود، سه کنه؟ ہشت کن۔ نوئے مکانے۔ دای کی؟ نوئے کن، نو بس۔ ماتے ماتے۔